لا إله إلا الله، ويل للعرب من شر قد اقترب. ثم يأتي الدجال فيسعد عهدا. دجال في غار أهد قبابة يهودة وجه، فيشير إلى المدينة، مدينة أتشاكيكي. أترى هذا القصر الأبيض قصر أحمد. Mallattoolee qiyaamaa mul'atanii dabran keessaa Beeyt al-Maqdis bineensa jalqabaa banamuudha. فذكر الدخان والدجال والدابة وطلوع الشمس من مغربها ونزول عيسى بن مريم وخروج يأجوج ومأجوج وثلاثة خسوف، خسف بالمشرق وخسف بالمغرب وخسف بجزيرة العرب، وآخر ذلك نار تخرج من قعر حضرموت تحشر الناس إلى الشام. السلام عليكم ورحمة الله وبركاته. إخواني مشاهدي الكرام، alaamaa qiyaamaa osoo dacheen kun hin diigamin dura addunyaa kanarra mul'atu bakka lamatti qoodne. Alaamaa suguraa wa kubraa, xixiqqaa fi gurguddaa jedhan. Ulamaa'ni Islaamaa asitti alaamaa qiyaamaa xiqqaa fi guddatti qooduun Qur'aanaa fi hadiisa Rasuula Rabbii irraa hin dhufne jedhan. Walaakin seerluga afaan Arabii aslii qabatuudhaan hordoffii cimaa fi qorannoo cimaa gaggeeffameen alaamaan qiyaamaa aayaat, alaamaat, ashraat, amaaraat ka jedhamu bakka ulamaan bakka lamatti baasanii sugraahaa wa kubraahaa, xixinnaa isii gurguddaa isii. Xixiqqaa jechuun qiyaamaan dhihaachuu kan akeeku xixiqqaan, gurguddaan immoo qiyaamaan bu'uuf yeroon muraasni qofa addunyaa kanaaf akka hafe kan mul'isuudha jedhan. Alaamaan qiyaamaa xixiqqaan akkuma isin dura dabarsine tanqasimu ilaa thalaasati aqsaam, bakka sadiitti qoodamti. Awwaluhaa tokko alaamaatun zaharat وانقضى زمنها وذهبت. علامات تظهر والآن نحن فيها، والآن نحن فيها. alaamaa qiyaamaa mul'attee dabartee fi alaamaa qiyaamaa mul'attee har'a keessa jiru. والثالثة sadaffaan immoo allatii lam tadhar ba'd, hanga ammaa tan hin mul'atin. Har'a alaamaa qiyaamaa mul'attee dabarte irraa tokko jennee kaana. Alaamaa jechuun akkuma isin dura ibsine mallattoodha. Wanti kamuu mallattoo mataa isaa qaba. Dukkanni osoo hin dhufin dura akka dukkanaa deemu mallattoo qaba. Lafti osoo bariitee guyyaan gara ifaatti hin jijjiiramin mallattoo jira. Nama beelahe wanni ati beeytuun mallattoodha. Nama aare wanti ati beeytuun mallattoodha. Likulli shay'in alaama, wanti kamuu mallattoo qaba. Alaamaan qiyaamaallee wayita dhiyaatu, qiyaamaan wayita bu'uudhaaf. هذا الكون العظيم، addunyaan kun, ardiin kun ka waggaa kumaatama jiraatee waggaa kumaatama keessa jirru har'a. Gaafa addunyaan kun diigamuuf dhufullee tasan fidu Rabbi rahmatan binaa rahmatan nu godhuudhaaf jecha, ka qalbiin keenya qophaa'uuf jecha, akka osoo nuti quba hin qabne osoo nuti ittiin qophoofne balaan guddaan kun nu mudanneef jecha mallattoolee kaa'e. Alaamaan qiyaamaa xixiqqaa keessaa innin jalqabaa inni mul'atee dabre kan jalqabaa dachee kana gubban mudate bi'ithatu ahsanu nnaasi, أجمل الناس، أكمل الناس، أفضل الناس، سيد ولد آدم بأبي هو وأمي محمد بن عبد الله صلى الله عليه وسلم. على من قياما جلقبه دچه كان غبت ملته ارغمو رسول ربيتي. رسول ربي ارغمون طمرا انبيوتاتي. سببني رسول ربي عليه الصلاة والسلام ملتولي علامة قيامات أنيف لأنه خاتم الأنبياء. أنبيوني كإرجمانيف الدنيا كان قرصوفي كجيل فما في سيرة خير إلهيم باسي. Ilma namaatiif jinnitti himuufi. Awwalu rasuulin fil ard, nabiyyi yeroo jalqabaatiif ambiyoota keessaa ergame ulul azmi irraa kan ta'e warra murannoo qabu shanan keessaa Nabiyallaahi Nuuh waggaa 1050 hanquu ummata isaatti daawaa godhaa ture. Ba'da sanii ambiyoonni tatraa suutuma suutaa walitti aanaa ambiyoota lakkoofsa isaanii ilaahin qofti dhaqqabu. 25 nabiyyii fi rasuula Qur'aana keessatti Aadam, Idriis, Nuuh, Huud, Saalih, Ibraahiim, Luux, Ishaaq, Ya'quub, Yuusuf, Dhulkifl, Shucayb, Muusaa, Haaruun, Daawud, Suleymaan, Alyasac, Ilyaas, Zakariyaa, Yuunus ibnu Matta, Yahyaa, Ciisaa wa khaatimuhum xumur isaanii wa aakhiruhum sayyidu waladi Aadam Muhammad sallallahu alayhi wa sallam. Gaafa wanti ergamuuf tun xumuramuuf dhihaate wanni ergamuun dhaabata. Rasuulli Rabbii dhufuun ambiyoonni Rabbii duniyaa irratti xumuramanii jiran jechaa kenna. Sababni isaa dacheen xumuramuuf waan dhihaatteef Nabi Muhammadiin aakira nabiyyii godhee erge. يقول النبي صلى الله عليه وسلم: بعثت أنا والساعة كهاتين. أنا في قيامة والبر بفكانان إرقم نجدا. قبا إساني دريرسن. قبا الربسيتو يوكين تربين توكو تشوبسيتو تنافي. قبا إيرتو جدو تنا ولتي فكيسن. علماءني هيك هدو قبا جدا. رسول ربي قبا لمان كان والبر كاهني إساني في قيامة بفكانان قبيسون فكيسون فكي بوج أكاهون هيك هدو قبا جدا. تكفى haguma rasuulli rabbi alayhi salaatu wassalaam dhufanii dabran achirraa qiyaamaan hammi isiin turtu qubarraa haguma hafe kana jechuudha. Tokko lammaffaa ulamaa'ni hiikni biroo jedhan akkuma qubni lamaan kun walitti aanu qubni sadaffaan jidduu kanan jirre laysa bayna Muhammad nabi Muhammadii fi guyyaa qiyaamaa jidduu nabiyyiin tokko hin jiru. Kanaaf alaamaan qiyaamaa jalqaba dachee kanan gubbatti mudate ergamuu rasuula rabbiiti. Osoo isaan hin dhufin dura addunyaan kun dukkana keessa ture. Laysa indahum aqiida, aqiidaa hin qabdu. Laa salaat, walaa zakaat, walaa sawm, walaa hajj, walaa nusuk. Dhiqachuun hin jiru. Qaamni janaabaan dhiqatu. Mataan rifeensa hin ciratu. Qubni qeensa hin muratu. Addunyaa dhoqqee, dhukkee, dhooqaa keessa turte. Durri hin beekamu, duubni hin beekamu. Gaala takkittiif waggaa 40 wal lolan. Eenyummaan, namummaan, kabajaan, rahima ofii maxxanfatuun, haadhaaf abbaa ofii kabajuun, dubartii gatii kennuun, insaaniyyummaa wanti jedhamu namummaan irraa lolla'ame, irraa dhiqame, addunyaaf wallaaltee, machooftee, sammuun tuulaa gaara dukkana wallaalaa jalatti awwaalamtee, haraqee dhugee irraa hafte, laatiif uzza irratti gadi naqu, addunyaa duraa dumni isiin beekamne, yeroo isiin of wallaaltee tartiiba uumaa gadi dhiifte rabbiin laalee rahmata godhee fi rahmatan lil'aalamiina nabi Muhammadiin ergeef sallallahu alayhi wa sallam. وإن من علامات التي وقعت ومضى زمنها علامة قيامة ملتولي ملأتي زمن إسيد بركيسة. إني لما فادت شيء كان رت مدته موت الحبيب المصطفى صلى الله عليه وسلم. دؤ رسول ربي دوتي رسول ربي علامة قيامة كيساتك. حديث عوف بن مالك صحابة رسول ربي عليه الصلاة والسلام ورضي الله عنه أديس كيست قافتك أتيت النبي صلى الله عليه وسلم في غزوة تبوك. دولا قافة تبوك مدينة راكيلومتري كما تكجل أفقات تبوك. لفأ في جمجسا كيسة قال في فردا في وممراس قف يابتنيك بشان هنجر. لفا دكانوفتو لفا دكوفتو إبدسان كيسة ديما النبي محمد صلى الله عليه وسلم. رسول ربي أجيت في جد عوف بن مالك وهو في قبة أدم، وفي رواية وهو في قبة أدم. دكان غوغرا دلقمي رسول ربي تفجتمي رسول ربي كيسة أن تكو أصو رسول أتش كيسة أجرا. مررت بقبته صلى الله عليه وسلم. أصو رسول ربي دكان سن كيسة أن Balbala bira dabre jedhe. فقال لي رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي نأرجني، يا عوف تعال، يا عوف كنت نانجد أنجد قلسين نانجد. يا رسول الله أكلي أم بعضي؟ قامك يقوتون القلم وإسنت قامك يجنان الحسين جد رسول ربي تين قامك يقوتون السين جد رسول ربي عليه الصلاة والسلام. هند فهنتا رسول ربي بره، يا عوف جدني رسول ربي اعدد ستا بين يدي الساعة، واجه أسوق يامان هم بؤندرة نالكا هي جدني رسول ربي واجه. هيا جدين عوف. أولها ملتولين على ما قياما كيسا ملأتو جهن كيسا موتي على ما قياما كيسا كنجل قبا دؤكية أنا الدنيا را قدانولا الدنيا را دين ولجأ رسول ربي عليه الصلاة والسلام. فجعل صلى الله عليه وسلم موته علامة من علامات الساعة الصغرى. على ما قياما كيسا دوتي رسول ربي توك أستي علماء وانجدا وانتي على قياما كيسا توك دوتي رسول ربي توك تهف دعاء إسانيتي ميد أما قدة إسلام مدتين. رسول ربي عليه الصلاة والسلام أمر إساني ولي قلا وقاجها تمي سدي لا خلاف فيه، وقاجها تمي سدي جراءة رسول ربي وصون إرقامين درا وصون وحين التنبؤين درا وقا أفرتما دبرسا إرقامني مكان كيسا وقا كولاني سدي تران إرقا مدينتي قلني وقا كولاني في جئ مرأسة تران ولي قلت أمرين قوبنا دتشي سمينا بمحمد وقا جهة بسدي. ربيع الأول كيسا قويا ويتأتى بعد ظهري دنيا الراديما صلى الله عليه وسلم. من عائشة تتي دنيا الراديما أتشد كبسة لكم اتجابات جرجي ألماتي يرى روحين كيسابه كأتو دود لكم اتجابات يا عائشة سمي قافا كان انتلنا ناتشف تسنتو الربك يكن جلانا ورانا أسوجل أنين دنيا الراديما الرسول ربي عليه الصلاة والسلام. قافا لكبستني قلن أسو لبون جرن لفا كأود لبن بشان اتنك يا رسول الله جدين تقلوا فيه نمني صلاتي جدني إسان قافنا إن صلاة ينتظرونك سئيغا جدني رسول ربيتي بشان اتنك أجدن اتنك أن هم بايفتن تك كأود أف لفا قبتن وما استطاع كأود لبن لفا أما اللي بشان اتنك أجدن اتنك الرسول ربي كأود لبن لفا قبتني يروه الدو بشان اتنك أني لبني جنان مروا أبا بكر فليصلي بالناس. أبا بكر أججا أمتها صلاة الرسول ربي عليه الصلاة والسلام. لكم نرتره قافة تمر وياب ويتأتى قنام الصبحي دكم لاتجاب أحد رسول ربي عليه الصلاة والسلام. صحابان أفولالا هنشين كمان الله أكبر. وصو صحابان صلاة جرا صفي قوتني إفاجي وقادي دمي سديه بؤائسي أتشلالني أرقى الرسول من عائشة كيسا قردو القبني أتشلالا رسول ربي ويتسال أتشلالا صحابني كل مرقانني صلاة كيسا شاقلمن صلاة كيسا جاتنا أن إسان شاقلمني جاتنا أني أقران صلاة كيسا اتمفوفا صلاة كيسا نرى قرن قالنا جدني رسول ربي اتأكيكا صحابة ويتأودي السوان جدا يرو إسان قردو الساقا فول إساني وان جئرة جئت فكاتا جدًا بريدين الرّ. الله أكبر. بود نبي محمد قردو سن القبني قردو سن أتشمان قد ديبسن أتشبودا قردو سن أولنكاني إلى يومنا هذا. يقول أنس بن مالك خادم الحبيب صلى الله عليه وسلم، أنس بن مالك كرسول ربي وقاكنا تجاجلات رسول أنجل قاف رسول ربي مدينة سنن قاف إسان مكة هجرة مدينة قدانا. أضاء منها كل شيء، أضاء منها كل شيء. وانت هندنون إفجري، وانت هندن مركان جري، وانت هندن بريد جري. قاف رسول ربي مدينة قال، قاف إسان دنيا راقلني رسول دؤن مو أظلم منها كل شيء. وانت هندو إن دكنا إلى فتن الدكنا أجري وهند تفكتي. فاطمة انتلي رسول ربي عليه الصلاة والسلام ويتسهبان رسول ربي صلى الله عليه وسلم بقول لك يسك هني بيجي اترارا وانجتين فاطمة يا أنس أطابت أنفسكم سيلبون تيسن إما داسي سنجت إسنمتولي ويتبي رسول ربي إرى سفرتن بيجي رسول ربي إرى تقورتن جتي. يا الله دعاء إساني سنين ديني ربي هرأتشو إيقالي هاني دران هيدامي قوتامي هندي شتو إيقالي قاف اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي. هر أدينك يأسني قوته نعماكي هر أسني قوته. قاف آيان تنبوتو أمر إمي مانغنك إيبو هيجدن ما بو التجنان إرقديني ربي قوتامي بوسا جدنين أمرين لا جد أوان برو أرقي جدي وانتي قوته توكو واني أتشبود التئانو هرؤون أجدي هرئنة التئانة جدي عمر بن الخطاب رضي الله عنه وأرضاه. دوتي رسول ربي دؤن مصيبة چنكا ركو قد نمت بوته هندافو أبسنا ما كنتي وانجل الرسول ربي tokkoo keessanitti yoo rakkoon buutu yoo gaddi tokkoo keessa mudatu rakkoon tokko du'a kiyyaan yookiin musiibaa tiyyaan of tasgabbeessaa addunyaa kanarraa musiibaan takka ta du'a tiyya geettu hin jirtu jedha rasuulli rabbi alayhi salaatu wassalaam. Du'a isaaniitiin garii warra tiisee baadiyaa gammoojjii arabaa islaamummarraa garagale. Du'a isaaniitiin balballi fitnaa sahaabatti banamte. Du'a isaaniitiin diin al-islaam musliimoonni miidhamuu eegalan. Kanaaf duuti rasuula rabbii musiibaa guddaa dachee kana mudate keessa isa hangafa. وكان ذلك علامة من علامات الساعة. سنسما للتولي قيا قياما لهاتشو كان أكيكو كيسا كم ملأتي دبر كيسا تقلمائي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ومن علامات الساعة التي وقعت وانقضت ومدى زمنها انشقاق القمر. ملتولي قيامان dhihaachuu akeekan addunyaan kun diigamu mallattoolee duraan mul'atanii dabran keessaa inshiqaaqul qamar jiini bakka lamatti addaan baqaquudha yookiin addeessi. Kanarratti rabbiin subhaanahu wa ta'aala suura addeessaa yookiin suuratul qamar keessatti akkana jedha. بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. اقتربت الساعة قيامان لها التجد وانشق القمر الديس بكلمة الدان له بقى إجرا. وإن يروا ور ربي كفري ور كيس ساني ربي الأمن ملت ربي قدنا إلهي إبستوك أركن ويقولوا سحر مستمر كوني سحري جماعة فلفل فكتها جناني كجبسي سني بشي سني براديما. أنس بن مالك كما في صحيح البخاري ومسلم رحمة الله عليهما كيست أنس بن مالك أن قريشا سألوا رسول الله صلى الله عليه وسلم. قريش قافتك رسول ربي أتي نبي لقاته ربي سئرق ربي لقاته ملتوتك نقرسي سجلنين. فأراهم النبي صلى الله عليه وسلم القمر وقد انفلق إلى فلقتين جيني بكلمة الدنبكك ابو الإسان اتمو إسان رسول ربي عليه الصلاة والسلام. يقول عبد الله بن مسعود كنا جلوسا مع النبي صلى الله عليه وسلم يوما قافتك رسول ربي وجه مكة كيس صوتا أجر إذا انفلق القمر في القطع جيني بكلمة الدام به جنان جاء تكو جنان إساء قارة تكو أسكون وراء الجبل قارة دوبت أجلوكته. فقال صلى الله عليه وسلم ورنا نسنجر رسول ربي اشهدوا اشهدوا رقابة يا جل رسول ربي عليه الصلاة والسلام. يقول القرطبي رحمه الله في التذكرة، قرطبين وانجل رحمة الله عليه، أن انفلاق القمر جيني بكلمة الدم بكاكون من أكبر أو من أمهات معجزات حبيبنا صلى الله عليه وسلم. ملتولي وقم يوكين مو دينكسي فنا يوكين معجزة رسول ربي عليه الصلاة والسلام الدنيا كانت تندق نفسي سنكيسة توكجري. قرنون ساينسي اتسولي قلمو باتو أكم همتي gaafa ji'a qorannoodhaaf meeshaadhaan laalamu jiini bakka lamatti akka baqaqee walitti deebi'e. Qorannoon saayinsii wakaalatu naasa Ameerikiyya, naasaa warri Ameerikaa warri qorattoonni hawaa qoratan mirkaneessanii jiran. Wahaadaa kunis mallattoolee qiyaamaa xixiqqaa mul'atanii dabran keessatti addeessi bakka lama dhoohuun galmaa'ee ture.